c'est d'avoir un taux d'intégration local, c'est-à-dire que chaque pièce fabriquée au Maroc, fabriquée, doit avoir au moins 65% de fabriquée au Maroc. C'est un constructeur parce que كنا وقعنا هذه سنتين امام صاحب الجلاله نصره الله اتفاقيه مع رونو فيها جوج ديال الاهداف مهمين جدا. الهدف الاول وهو رونو كان خصها تشري في افق 2023 2 المليار ديال اجزاء السيارات مصنعه في المغرب باش تصدرها عبر العالم. والنقطه الثانيه الهدف الثاني وهو نوصلوا ل 65% ديال القيمه المضافه من كل سياره اللي غادي تصدر للخارج يكون فيها 65% ديال الاجزاء ديالها مصنعه في المغرب. فدرنا واحد المشروع معهم انه في هاد السنوات 7 سنوات اللي عندنا خصنا نوصل لهاد الاهداف. حنا داز دابا سنتين على هاد الاتفاقيه ودرنا يعني شفنا فين وصلنا. اليوم تجاوزنا مليار ديال الاورو ديال اجزاء السيارات اللي تتصدر، وهذه نقطه احسن من داكشي اللي كنا كنتوقعوا. والهدف الثاني ديال القيمه المضافه وصلنا ل 50% اللي هو ايضا تجاوزنا داكشي اللي كنا كنتوقعوا نوصلوا له في 2017. ولهذا هذا الاجتماع كان مهم جدا باش نعطيكم هذه المعلومات. الحمد لله المغرب اليوم في هذا قطاع السيارات وصل لمستوى مهم جدا، مستوى دولي، وكيمكن له يصدر سيارات واجزاء السيارات اللي القيمه المضافه اللي فيهم كتجاوز 50%. المنافسه اللي عندنا في المغرب عندنا مع عده دول، لكن الى خطوا بحال دابا رومانيا كان منافس يعني قوي، يعني التنافسيه ديالو كانت في جميع الميادين. يعني كتقام السياره باقل تكلفه من اللي تصنعت يعني تقريبا عبر العالم. فهاد السنتين الاخيره يعني وقع لهم مشكل مهم في الطاقه البشريه اللي عندهم. ما بقاش عندهم، الا جيتي تقلب على العمال في رومانيا ما بقاوش. يعني بزاف ديال الشركات كياخذوا يعني المعامل ديالهم من رومانيا وكيجيبوها للمغرب باش يمكن لهم يخدموا العمال ديالنا في المغرب. هذه نقطة مهمة. يعني رومانيا ما بقاتش عندنا كمنافس مهم في هذا القطاع ديال الصناعة. التنافسية ديال المغرب اليوم يعني موجودة. ملي كتشوف هاد المستثمرين الدوليين اللي هما في مستوى عالي كيعرفوا يحسبوا، يعني كيشوفوا باش يمشيو لشي بلاد خص تكون التنافسيه ديال هذه البلاد في واحد المستوى مهم ورفيع. الحمد لله المغرب ما عندوش مشكل ديال التنافسيه اليوم في جميع الميادين. طبعا الى خطي كل نقطه يمكن في بعض النقاط ان تكون التنافسيه ديالنا اقل. الى جيتي تشوف بحال دابا النفط، واش التنافسيه ديالنا مع اسبانيا ولا كذا ضعف منهم، ولكن عندنا عده نقط اللي التنافسيه ديالنا احسن. ولا جمعتي الا كان الجميع كنشوفوا انه هذه الشركات الدوليه كتستثمر في المغرب لان التنافسيه المغربيه الحمد لله وصلت لواحد المستوى مهم جدا. المغرب a un rôle de pilier parce que c'est pour nous une base régionale extrêmement importante qui contribue à la performance de la région et qui contribue aussi à la performance du groupe Renault. Quand on mesure l'année 2017 par rapport à l'écosystème qui avait été défini avec des objectifs ambitieux sur 2016, on est exactement dans le temps de marche, voire parfois même en avance sur quelques items comme le chiffre d'affaires achat ou le taux d'intégration. Donc en fait, ce qui est important de savoir, c'est que cette avance sur les objectifs nous permet d'augmenter nos volumes de production à l'export, mais aussi d'augmenter nos ventes locales, puisque la pénétration de Renault plus Dacia au Maroc est en augmentation sur 2017 et sur 2018. Et donc ce cercle vertueux, finalement, cette dynamique de croissance, nous permet de confirmer pour 2023 l'atteinte des objectifs qui sont partagés avec le ministre et ses équipes. Les objectifs chiffrés de 2023, c'est donc avoir un taux d'intégration locale de 65%, qui est, comme on l'a vu ce matin, je dirais le niveau optimum entre l'intégration d'un côté et notre capacité à utiliser les technologies d'ailleurs. Donc ça, c'est le premier objectif qui sera atteint. Et cet objectif est associé à une somme de chiffre d'affaires de pièces achetées qui devrait être autour de 2 milliards, comme l'a précisé le ministre ce matin. Au Maroc, on commence à rentrer de plus en plus dans les pièces
et les composants automobiles technologiquement très avancés. Donc c'est ça qui change